الغنى، الكلام، الفكاهة، المعكوس، الجيتارة، التلفزة، التنشيط، وين تحطو كي الحوتة في البحر وقلبه يدق على ميزان Algérie mon amour. بعزيز، مرحبا بك في حصة بيناتنا. مساء الخير. مرحبا بوليد شرشال. الله يسلمك، الله يسلمك. لاباس؟ ça va؟ ça va والله، الحمد لله. الحمد لله. حنا نعرضك على كاس jus. Avec plaisir. La cuisine هي مقابلاتك، تفضل. ميت sans problème. بعزيز. Oui. جوز الفريجيدير راهو مقابلك. انا راح direct ليه. دي واش حبيت. نشرب هذه خويا. صحتك. عجبتني. حوس على الكيسان، راهم كيسان. كيسان الخزانة الوسطانيه فوق أيوة. ال potager، voilà. Voilà، راني صبتو. هذيك هي بدات. هاني صبتو. Ça va، راك à l'aise في la cuisine؟ اه oui، مداري نطيب انا في الكوزينه، نعرف الله الكوزينة الله. Bien. واش طيب par exemple؟ طيب الحوت، الطعام، الرشته، هاكي العجايز. La classe، بصح ماشي خاطيك، ماشي عجوزه. و d'ailleurs حبيت نقول لك مازال له يوالمك très très bien شونغاي. شونغاي، خاطر قالوا لي Toujours la classe. قالوا لي بدلت الفيستا، رجعت الفيستا الاولانيه. حتى قالوا قلب الفيستا، راني جبت الشونغاي باش ما يهضرش فينا. إيه، ما تقلبش شونغاي بصح. آه لا لا، شونغاي ريح شونغاي. قلنا كيفاش كبرت في شرشال؟ شفاو عليك كنت داير طراطق؟ اه كنت كي Bon كنت صغير. Non non، j'étais très timide، انا كنت نحشم بزاف كي كنت صغير. ما كنتش بزاف تاع طراطق، كنت toujours حشام بزاف وكذا، un peu timide، وكنت rêveur شويه، نظل النوم هكذا في البحر والدنيا. ومن بعد bon، c'est ال métier اللي لحالي شوية هاد الحشمة وال complexe شويه، presque complexé. محسوب بالغناء راحت لي الحشمة quoi. اه، محتمه عليك كي تطلع sur la scène. اه voilà. لازم. بشوية بشوية بديت تروح لي شوية ديك الحشمه، mais bon مازلت نحشم، mais bon ماشي كيما كنت صغير، voilà. ماشي كيما بكري. اه. وفي les plats traditionnels، انا نحب نسقسي على الام، واش كان طيب لك ولا وشنو هي الوجبة التقليدية اللي تفضلها من يد la maman؟ انا bizarrement chez moi في الدار ما كانتش الام اللي طيب بزاف، كان الاب. اه voilà، الاب، وانا تعلمت منه شوية. على بها. اه، الاب كان بحري وكان cuisinier de temps en temps هكذا، هو اللي كان يطيب بزاف. وشحال من دراري في الدار؟ إيه، احنا كنا بزاف، ما نشفاش عليهم على بالك. الله يبارك، مالا بزاف. احنا on est huit، on est huit، ثمانية اللي بقاو، ثمانية كلمات وكاع اللي بقاو، ثمانية اللي محيين، voilà، ثمانية. اه، une belle petite famille. ايه، issue d'une grande famille، انا nombreuse. Bon، اليوم واحد ما يزاحمك في الطابله. اه j'espère. سيب روحك. اه، وحدي اليوم، وحدي. À l'aise. كرهت من الغاشي. مالا انا نقول لك تفضل، la salle à manger جاية على اليمنى كي تخرج من الكوزينه، juste à droite. حبيت تدي الكاس تاعك، ما كاش مشكل. Ça tombe bien، يجي عن ميت. ايه، فيها تقسوي ياه. خصيت غير انت في الطابله بعزيز. اسكت برك، اليوم لا ما فيها تاكل البغريره. وراك بوحدك. بسم الله، وحدي، ما كان خاوتي معايا يزحموني، ما كان والو. خلاص الهم، بسم الله. دوق. دوق يا اخي، معليش نقدر؟ دوق دوق، ماذا بينا تقولنا اذا بنينا ولا لا لا. شخشوخه هايلة ولا هايلة. بصحتك، حارة بالك. في العنب ولا شنو هذه؟ فيها زبيب. مليحه، هايلة هايلة. شوية حلاوه. Classe classe. بصحتك. الله يسلمك، الله يسلمك. قلت لي باللي انت كي كنت صغير كنت timide، بصح كيفاش واحد timide يولي rebelle numéro 1؟ اه c'est vrai، كنت نحشم بزاف انا، بصح ça n'a rien à voir مع واش نغني rebelle ولا. D'ailleurs بالغناء تاعي هذاك نقص لي شوية حشمه. d'ailleurs انا كنت ندهش كيفاش نغني هذوك الشوفات وما نحشمش، j'affronte un public وكاع. ما على باليش comment c'est venu. Bon، c'est surtout une grande conviction. À l'époque كنا نامنوا بزاف بحوايج، بلي الجزائر تتبدل والاخر وكاع. C'est cette conviction، on oublie الحشمة، on oublie الخوف. Parce que واحد قال لي la dernière fois courageux، قلت له انا ماشي courageux، y avait une grande conviction، كنا نامنوا بحاجة d'une Algérie moderne، d'une Algérie واسمو، voilà، c'était ça la force. ومع ولادك، ماذا بك يكونوا هما تاني des rebelles؟ لا لا، ils sont ولادي، واحد il est dans la musique aussi comme producteur، déjà il a commencé à faire des clips، وواحد يغني، d'ailleurs rebelle في فرنسا. قلت له باباك حاوزوهم من الجزائر، حبيت تحاوزنا من فرنسا، قعد خويا ما توصليش rebelle في فرنسا. بدا يكريتيكي فرنسا الدنيا، voilà. بلا نزيد نسقسيك، بصح انت حبيت تاكل، y a pas de problème. انا ندوق شوية برك، راني ريجيم. خفت تبرد الدعوه. لا لا، والله عجبتني، بصح راني شوية زعما ريجيم زعما. زعما. اه، ندير sport. مليحه، حاجة مليحه. هي. حبيت نسقسيك تاني، l'inspiration تاعك اه وين تصيبها؟ تيك توك. Je rigole. Non, l'inspiration, bien sûr, انا وليد البحر، عشت في ville qui était واحد الوقت شوية في وقت الديكتاتوريه تاع السبعينات، كانت شوية dictature، وعشت في الموسيقى نقولوا نستمد من البحر، je m'inspire de la mer parce que انا قريب على البحر، والاب كان pêcheur وكان موسيقي aussi، بابا الله يرحمه كان موسيقي. Je me suis inspiré un peu de ce milieu musical تاع la famille وهاد la rébellion et tout ça. J'ai vécu dans une ville اللي كانت شوية فيها ديكتاتوريه باينة في السبعينات parce que c'était une ville militaire، وكنا نحسوها directement هاد la dictature. Alors c'est peut-être c'est ça qui a fait de moi un peu ce rebelle, voilà. عايشك بعزيز، حبيت نسمعك مقطع موسيقي. Bien sûr. إيه، منين جبتو هذا؟ Les archives. كنت مهني في بلادي دافي، جيت الجد يما تزف زافي، زلطت بطلت تتعرى وكتافي. هذا رشيد قسنطيني. هذا ماشي رشيد قسنطيني، هذا c'est محمد الكمال، le père du jazz algérien les années 30، كان يدير les chansons fantaisistes, voilà. كان justement من l'époque تاع رشيد قسنطيني، وهذه الاغنية كان يعلمها لي بابا، يغنيها بزاف، وكان يحكي على الغربة en fait. كنت مهني في بلادي دافي ورحت لجدي مات زفزافي، البرد تاع فرنسا et tout ça. Ça me rappelle tout بابا كي كان يعلمني في رشيد قسنطيني وهذيك l'époque تاع la musique algérienne les années 30 40, voilà. معناها quelque part ما كاش ضحك، ما كاش فكاهه، ما كاش بعزيز اذا ما كاش شوية تمسخير هكذا. اه oui، انا هكذا parce que انا قلت لك نعاود نرجع للاصل تاعي، l'enfance تاعي. تعشيت حتى تعشيت. بصحتك. ما نظن ماكله، حبيت نقول عشت تربيت مع milieu تاع بحريه، وبابا كان بحري، وال milieu تاع البحرية هما اللي علموني هاد la provocation والضحك وكاع، tout se fait par le rire و l'humour méditerranéen، وما تعلمنا نضحكوا على كل شيء en fait، même les choses graves نضحكوا عليهم. نقدر نقول بلي انا تربيت مع milieu تاع البحريه، والبحرية يضحكوا على كل شيء quoi، يتقعدوا هكذا ويقصروا بيناتهم. يعطيك الصحة، خليك تاكل و dans quelques secondes هكذاك ما نطولوش ونتلاقاو في الصالون كي تكمل. Avec grand plaisir. En tout cas يعطيك الصحة، هذه هايلة. الصحة. شوية حارة، ما نحملهاش، ما نحملش. لا بالنا، الصحة والهنا. ما نحبش الحار. Merci beaucoup. القاعدة مازال ما خلصتش. اه، يعطيك الصحة والله غير. الله يسلمك بعزيز. تختوخة تختوخة، voilà، يعطيك الصحة. بصحتك. الله يسلمك. حبينا نشوفوا تصور معاك. هذه هي القصره تاعنا في le salon. ماشي في l'iPad هدايا. Pour digérer un peu، راك فهمت، هذاك l'iPad فيه des trésors. الكنز الاول هي تصويره. استنى نشوف، استنى. ايه، شرشال يا خويا، هذا le port de شرشال وين تربيت، فكرني في بابا، كنت نخرج نصيد معاه. J'ai beaucoup de souvenirs franchement. Bon, malheureusement بدلوه، فسدوه شويه، on a perdu un peu quelques repères, mais معليش، ça reste le port de Cherchel quand même. منطقة شابة بزاف شرشال. شابة خلاوها شابة، voilà. D'accord, à ce point. نزيد اه شوية، franchement le port فسدوه شوية وان شاء الله يعاودوا يخدموه bien. كانت عندنا حنا تاريخ شوية في هذاك le port، تربينا فيه وكبرنا فيه، وشغل توجعنا قلبنا كي بدلوه هكذاك شوية un peu، ما عطاولوش القيمة بالك اللي كان فيها. نشوفوا التصويره الثانيه. نزيد. زيد. اه، شيخنا آيت منقلات هدايا. الله يبارك. شيخنا آيت منقلات، je garde un très bon souvenir، خدمت معاه بزاف بزاف، و franchement pour moi c'est l'une des plus grandes personnes que je respecte هنا en Algérie, les artistes, et c'est l'un des plus grands artistes algériens. تربية، عقل، غناء، كلش، poésie، كلش. Moi franchement je l'admire énormément و franchement تعلمت منه بزاف بزاف. يعطيك الصحة، حنا تاني نحبوه ايت من الله يسلمك، الله يسلمك. الله ينورك. دوكا نجوزو واحد la vidéo toujours في la tablette. نعم بزاف هكذا. ام ستفين. ايه، استنى، c'est play. Voilà. Voilà، ايه، هذه بعزيز en animateur. Parce que قصره مع بعزيز. مع بعزيز justement. كرهت انا les émissions دوك اللي عيطوا لي في التلفازه، كانوا زمان يقولوا لي اين ترعرعت وماذا بدات مشوارك؟ يا الهي. Alors tellement j'en avais marre من les émissions دوك، قلت والله غندير émission تاعي ونهضر كيما نحب انايا، نهضر كيما نحب انا و l'invité تاعي il s'éclate، يهضر كيما نحب. Alors j'ai pensé à faire cette émission concept قصره مع بعزيز، وين ما عندنا ni ورقة ni والو، هكذا قصره normale directe من القلب كل حاجه. Je suis très fier de cette émission. وهنا كاين صاحبي صويلح، franchement l'une des meilleures émissions aussi اللي نحييه بزاف بزاف. On a passé un très bon moment في هذيك l'émission، voilà. الله يكثر القصرات كيما هادوما. الله ينورك، الله ينورك. التصويره الثالثه. هي هذه قلت حوته هذه، mais بصح ما شنو هذه، مفرونه، pagre، ميرو. انت à ce qui paraît دقتها وطيبتها. طيبتها justement. علاش حوته؟ C'est bien parce que vous avez pensé de les حوته، parce que عندي عام ولا même pas عام دخلت في الصياده، دوك راني في الصياده sans pitié. Alors نحب الصياده بزاف بزاف، ولات لي une passion، و merci d'avoir pensé déjà على ال poisson باش نتكلم عليها. و depuis un moment نحب نصيد، voilà. و je voudrais justement saluer كاع البحرية تاع شرشالك، les petits مساكن تاع مساكن اللي يتعبوا، ينوضوا بكري باش ياكلوا خبزتهم في la souffrance وفي البرد وفي الشتاء وفي ال mauvais temps. حبيت نحيي les jeunes هادو courageux اللي se battent على حياتهم honnêtement، voilà. عايشك. العام الجاي ان شاء الله حصة بيناتنا نرحلوا للشرشال باش هكذا غير الحوت في الطابله. نديروها في بابور، pas de problème. وحبيت نسقسيك تاني. Oui bien sûr، خلاص. هذه c'est هذا سؤال يجي يختم كلش. Déjà. واش تقول انت على ال parcours ديالك؟ راك فخور؟ واش تقول من 89 وانت في الميدان؟ نقول la vérité، نقول oui je suis fier، j'ai pas de regrets، الحمد لله. Bon، تعبت بزاف في ال parcours تاعي، ما كانش ساهل ماشي. Justement انا ماذا بيا j'en profite باش نعطي message les jeunes هادو، نقول لهم ماشي parce que ديروا un petit succès ولا عم بالكم ça y est وصلتوا ولا. La vie d'un artiste est dure و il faut une histoire، لازم تاريخ، ما تجيش هكذاك، ما فنان ما يجيش هكذاك، لازم عنده تاريخ. والخدمة تانيت. والخدمة bien sûr. والحمد لله، bon انا j'étais sincère dans mes chansons، كنت كيما نقولوا صادق، والنهار اللي ما حبيتش نغني حبست نغني، النهار اللي ما عنديش واش نقول حاجات انا صادق ولا والو. وعندي ثاني السينما، عندي مشروع في السينما، راني كتبت قصة تاع السينمائيه، بالك ان شاء الله comme producteur ماشي acteur حبيت نديرها، bien sûr في ال domaine الفني. وما زلت bien sûr نغني، وعلى مازال نغني ومازال ان شاء الله ننقد ومازالوا des choses à dire، mais bien sûr c'est pas comme avant, mais ça veut dire c'est pas de la même manière, un peu violente, mais مازلت نغني bien sûr. Mais franchement j'ai pas de frustration، ما عنديش حاجات اللي ندمت عليها ولا، الحمد لله درت parcours ومازال ان شاء الله نكملوا بشوية normal tranquille، pas de problème. هذاك هو الصح. هذا هو. يعطيك الصحه. الله ينورك. ودوكا عندنا cadeau من عندك نتايا إيه؟ الجمهور تاع بيناتنا. وشنو؟ انت ما على بالكش، بصح هي موسيقى. احكم برك la télécommande اللي فوق الطابله وعبز على play. هذه بالي portable هذه، وين نحوس عليها؟ اللي فيها مثلث. هذه هي مثلث. Voilà. ايه يعطيكم الصحة، بوب ديلان Like a Rolling Stone. Je pense. كيما انت يا واقيلا Like a Rolling Stone. Like a Rolling Stone. بوب ديلان هذا الشيخ تاعنا. الشيخ بوب ديلان. C'est vrai كنت نحبو بزاف بزاف. نحبو بزاف بزاف بوب ديلان، oui. وغنيت له en plus. الله يبارك، en tout cas يعطيك الصحة على ال cadeau هدايا. Et merci pour le cadeau, merci pour la musique, franchement, merci. Merci, merci à vous, merci à vous. اعطينا برك un dernier cadeau. Avec plaisir. Le selfie، تصور روحك وتخلينا un beau souvenir، toujours avec la tablette. اسمع، انا خاطيني التكنولوجيا، هذا السيلفي ولا قالوا لازم واحد العود هكذا ولا ما باليش، لا لا. سهلة سهله، وين كاين الصوار؟ لا لا نعرف، على بالك صح. عندك هكذا، هيا نشوف وجهي، استنى تشوف، voilà، selfie selfie يا سيلفي. من الكبار هذايا. Voilà. راني درت selfie la première fois في حياتي. Cadré مليح، ça va؟ Ça va très bien. يعطيك الصحة، merci beaucoup بعزيز. Merci à vous، يعطيكم الصحة. Et merci d'avoir accepté l'invitation. الله الله ينورك. ينورك. حبيت نقول juste كلمه. تفضل. ماشي معنى une citation. اه، انا نحب les citations، صح، ما سقسيتكش. Bon، parce que بزاف عجبتهم، قالوا لي عاودها بعزيز. حبيت نقول parce que في ال métier تاعنا هذا واحد، على بالك on a beaucoup de jalousie، كاين بزاف كيما نقولوا دعايات، كاين بزاف ناس تهضر في، على بالك، خاطر الفنان شغل تيبان. Alors حبيت نقول واحد la citation، كنت نقولها بزاف des émissions، قالوا لي عاودها بعز. حبيت نقول لهم la citation، واحد الفنان كبير تلاقيت به، ما نقولش اسمه، قال لي، شيخ كبير، قال لي la citation وديتها انايا. Alors واش نقول لهم؟ نقول لهم شوف، تاوعنا تحرق له طوموبيل يسمح لك، تحرق له دارو يسمح لك، توسي له واش تحب يسمح لك، الا النجاح ما يسمحولكش. Le succès ne te le pardonne jamais. Voilà la dernière sur ça. هذه سكارة في الحسادين. في الحسادين. يعطيكم الصحه، merci pour l'invitation. En tout cas تشختوخ هذيك science-fiction. شفا عليها، ça va. يعطيكم الصحه، merci pour l'invitation، يعطيكم الصحه. الله يسلمك بعزيز، انت يعطيك الصحه. الله ينور. كليت وحدي، شربت وحدي، غنيت وحدي، هدرت وحدي. فكرتوني في الغنية تاع رشيد قسمتيني، وخيك ديما وحده مع عمرتي العزيزة، ما نحب عربي يلصق جدي، ما نحضر في دربيزة. على خير. على خير، يعطيك الصحة بعزيز، انت وحدك بالك تتبدل. الله ينورك، merci beaucoup، بقى على خير. في الامان. كنت مهني في بلادي دافي، وجيت الجد يما تزف زافي، زلطت تبقلت تعرى وكتافي الشهو.